الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر ولله الحمد. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. الله أكبر كلما غدا نجم وراح. الله أكبر كلما أشرق صبح ولاح. الله أكبر كلما ذكره الذاكرون. الله أكبر كلما سجد له الساجدون. الله أكبر كلما تعاقب الليل والنهار. الله أكبر كلما غرد قمري وطار. الله أكبر عدد قطر الأمطار. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. ھۆرمەتلىك ئەزىز مۇھتەرەم ۋەتەنداشلار، ھۆرمەتلىك ئەزىز مۇھتەرەم مۇسۇلمان قېرىنداشلىرىم، بۇ خۇتبىمىزدا تۆۋەندىكى بىر قانچە ماۋزۇلارنى بىز گەرچە بىلگەن بولساقمۇ، بۇنى ئەسكەرتىش ۋە ئېسىمىزگە سېلىش يۈزىسىدىن بۇ خۇتبىدا، روزا ھېيت خۇتبىسى بولغانلىقى ئۈچۈن نۇرغۇن نەرسىلەر بار بىز دىققەت قىلىدىغان. ئۇ ھەقتە بىز قىسقىچە توختىلىپ ئۆتىمىز. بىز قېرىنداشلار، مەيلى ئاللادىن قورقاشقا كەلگەن ۋاقتىدا، مەيلى يالغۇز يەردە بولايلى، مەيلى ئىنسانلار بار يەردە بولايلى، بىز داۋاملىق ئاللادىن قورقايلى. ناشايان ئىشلارنى، مەيلى ناشايان ئىشلار ئىنسانلارنىڭ ئالدىدا بولسۇن، مەيلى چەكلەنگەن ئىشلار، ناشايان ئىشلار مەخپىي ئورۇنلاردا بولسۇن، بۇنىڭدىن ئۇزاق تۇرايلى. مانا بۈگۈن بولسا بۇ ياشاۋاتقان دۇنيا ئەمەل قىلىدىغان، خەير-ساخاۋەت قىلىدىغان، ئىش قىلىدىغان ئورۇن. بىز كېلەر قىيامەت كۈنىسى ئەتە، يەنى مەيلى بۇ دۇنيادا بولسۇن، مەيلى ئاللانىڭ ئالدىغا بولسۇن، بارغاندا بولسۇن، ھېساب كۈنى ئالدىمىزدا بىر ھېساب كۈن بار، بۇنىڭغا دىققەت قىلايلى. بىز قىيامەت كۈنىگە داۋاملىق بىز تەييارلىق بىلەن تۇرايلى. ئاللا تائالانىڭكى رەھمىتىگە، ئاللا تائالانىڭكى مۇكاپاتىغا مەيلى خاتا قىلساق، مەيلى ياخشى قىلساق، بۇنىڭ ھېسابى بولىدۇ. جانابى ئاللا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدىكى، فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. يەنى بۇ ئايەتنىڭ مەزمۇنىدا قىلغان ئىشلىرىمىزنىڭكى زەررىچە قىلغان ياخشىلىق بولسۇن، مەيلى زەررىچە يامانلىق بولسۇن، بۇنى قەتئىي ئۆتكۈزۈۋەتمەي ئاللا تائالا ھېساب سورايدىغانلىقىنى بۇ ئايەتتە دەيلىك. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، بىز ئەتراپىمىزدىكى پەقىر ئىنسانلارغا، مىسكىن ئىنسانلارغا يۇمشاقلىق قىلايلى، قارايلى، بۇنىڭ ئەھۋالىنى كۆزىتەيلى. بىز ئۆزىمىزنىڭكى ئائىلىمىزگە، ئەھلى بالا-ۋاقىمىزغا بىز كەڭرى، بۇ ھېيتتا ناھايىتى ياخشى، ئوبدان، بىز قولىمىزنى ئوچۇق تۇتايلى. لېكىن ئىسراپ قىلىۋەتمەيلى. ئىسراپ قىلساق، بۇنىڭ سورىقى بار. ئىسراپ قىلماستىن، بىز قانداق قىلىمىز؟ بۇ ھېيتنى، ھېيت پەدىسىدە بىزنىڭ بالا-ۋاقىمىزغا، ئەتراپىدىكى ئىنسانلىرىمىزغا، تونۇش-بىلىشلىرىمىزگە، مۇسۇلمانلارغا ۋە ھەتتا قوشنىلىرىمىزغا ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلار بولسۇن، كىم بولسا بولسۇن، بىز ھېيتنى، ھېيت پەدىدە ئۇلارغا قانداق مېساج بېرەيلى؟ ئاللا قۇرئان كەرىمدە، «ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون.» قانداق بىر ئادەم ئۆزىنىڭ بېخىللىقىدىن ساقلىنىدىكەن، ئۇلار قىيامەت كۈنىسى مەقسىتىگە يەتكەنلەر بولىدۇ، نىجات تاپقۇچى بولىدۇ دېگەن بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ. بىز بولۇپمۇ ھېيت كۈنلەردە بىز ئۆزىمىزنى ناھايىتى خەير-ساخاۋەتچى ۋە شۇنداق قولىمىزنى ئوچۇق قىلايلى. ئەگەر ئۇنداق قىلالمىساق، بىز چىرايلىق گەپلەرنى ئايىمايلى. ھېيتىڭىزگە مۇبارەك بولسۇن، قانداق ئەھۋالىڭىز، ياخشى تۇردىڭىزمۇ دېگەن گەپلەرنى كۆپ دەيلى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، «الكلمة الطيبة صدقة» دېدى. قېرىنداشلار، بىز بۈگۈنكى كۈنلەردە ئەگەر ياخشىلىق قىلساقمۇ، ياخشىلىق قىلساق، 10 باراۋىرىگە، ھەتتا 700گىچىلىك ئاللا تائالا ساۋاب بېرىدۇ. ئەگەر خاتا قىلغان بولساق، ئاللا تائالا بۇ خاتانىمۇ بىر خاتا بولۇپ يېزىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز خەير-ساخاۋەتنى ناھايىتى ياخشى قىلايلى. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، «والله يضاعف لمن يشاء والله واسع عليم.» مۇشۇ ئايەتتىمۇ مانا قىلغان ياخشىلىقلىرىمىزنىڭكى چەندانلام ھەسسىلەپ، ھەسسىلەپ ئاللا ئەجىر بېرىدىغانلىقىنى بۇ ئايەتتە مەزمۇنىدا بۇنىڭ چىقىپ تۇرىدۇ. بىز مۇشۇ ئەتراپىمىزغا قارايدىغان بولساق، نۇرغۇن زۇلۇم، نۇرغۇن ھەقسىزلىق، مۇشۇنداق نەرسىلەر توشاپ كېتىپ بارىدۇ. بىز نەدە بولساق بولىلى، كىم بولساق بولايلى، بىز دىققەت قىلىدىغان ئىشلار شۇكى، بىز ھارامدىن قان تۆكۈلىدىغان ئىشقا سەۋەبچى بولمايلى. قان تۆكۈشنىڭ ئالدىنى مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن، بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن قان تۆككەن بولسا تۇرغۇزۇشقا، توختىتىشقا جېنىمىز بىلەن، قولىمىز بىلەن، مېلىمىز بىلەن، ئەقلىمىز بىلەن بۇنىڭغا تىرىشچانلىق كۆرسىتەيلى. يەنە ئىنسانلارغا تاجاۋۇز، مەيلى ماددىي جەھەتتىن بولسۇن، مەيلى مەنىۋى جەھەتتىن بولسۇن، ئىنسانلارغا ھەق-ھوقۇقىغا تاجاۋۇز قىلىدىغان ئىشلاردىن ئۆزىمىزنى توختىتايلى. بۇ بىلىپ بىلمەي زىنا، پاھىشە، بۇنداق يامان ئىشلاردىن ئۆزىمىزنى ناھايىتى ئۇزاق تۇتايلى. نېمىدەك، جازاينىدەك ۋە ئىنسانلارنىڭكى، يېتىملەرنىڭ مېلىنى قاقتى-سوقتى قىلىدىغان مۇنداق ئىشلاردىن ھەم ئۆزىمىزنى ئۇزاق تۇتايلى. ئاللا تائالا بۇ ئۆز ئاراڭلاردا بۇنداق ھېلىقى ھەقسىزلىق بىلەن ماللىرىڭلارنى يەۋالماڭلار دېگەن ئايەتتىمۇ ئالاھىدە قۇرئانى كەرىمگە قارايدىغان بولساق، نۇرغۇن ئايەتلەردە بۇنىڭدىن ئاگاھلاندۇرغان. بىز ئۇنىڭدىن باشقا ھاراقتەك، ئۇندىن كېيىن نۇرغۇن ئىسمى ئاتالغان، ئاتالمىغان جىنايەتلەر، مەيلى نېمە بولسا بولسۇن، ھاراقنىڭكى ئاز بولسا ئېزىمۇ ھارام، كۆپىمۇ ھارام. بۇنى بىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن سىرت ئاتا-ئانىلىرىمىزغا قاقشاتمايلى. ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭكى سىلە رەھمىنى كېسىپ قويمايلى. ۋەدىگە ۋاپا قىلايلى. بىر ۋەدە توختام ياكى بىر كېلىشىم ئىمزالاشقان بولساق، يا ئاللا بىلەن بولغان ئارىمىزدا، يا بەندىلەرنىڭ ئارىسىدىكى توختاملارنى ئۇنداق بۇزۇپ تاشلىمايلى. تۈنۈگۈن ۋەدە قىلىپ، بۈگۈن بۇزۇپ، مېنىڭكى مەسلىھەتىم مۇشۇ دەپ، ئۇنداق بۇزۇۋېتىدىغان ئىشلارنى قىلمايلى. يالغان گۇۋاھلىقتەك ۋە ئىنسانلارغا زۇلۇم قىلىدىغان ياكى غەيۋەت، گەپ توشۇيدىغان، يالغانچىلىق، مۇشۇنداق ئىشلارغا ناھايىتى ئۇزاق تۇرايلى. يەنە بۇنىڭدىن باشقا، مۇتەكەببىرلىككە ئاپ بارىدىغان كىبرىيالىق، يەنى كىبرىيالىق ئاللا تائالاغا مەنسۇپ بىر ئىش. ئۆزىمىزنى تەكشۈرەيلى. مەندە كىبىرلىك بارمۇ؟ مەن بىر ئادەمگە كىبىرلىك قىلىپ قالدىممۇ يا ئۆزۈمنى چوڭ تۇتۇپ قالدىممۇ دەپ بىز ئۆزىمىزنى تەكشۈرەيلى. ۋە ئىنسانلارنى كەمسىتمەيلى، كىچىك كۆرمەيلى. ئۇ ئاللانىڭ ياراتقان ئىنسانلىرى. مەيلى چىرايلىق كىيىنگەن بولسۇن، مەيلى باي بولسۇن، مەيلى كەمبەغەل بولسۇن، مەيلى نېمە بولسا بولسۇن، ئۇنى ھەرگىز تۆۋەن كۆرمەيلى. ئىنسانلارنى يامان گۇمان قىلىش، بۇنداق ئىشلاردىن ئۆزىمىزنى ئۇزاق تۇتايلى. بىز سادىقات قىلايلى. سادىقات قىلغان بىلەن بىز مىننەت قىلىپ، ئازار بېرىپ، بۇ قىلغان سادىقاتلىرىمىزنى بىكار قىلىۋەتمەيلى. بىز كېچە-كۈندۈز ئاللانى يادلاشتا، ئاللانى زىكىر ئېيتىشتا كۆپ ئاللانى زىكىر ئېيتايلى. بىز كۆزلىرىمىزنى سىرتقا چىققاندىن كېيىن كۆزلىرىمىزنى يۇمايلى. ئاللا ئۈچۈن غەزەپ قىلايلى. ئاللا ئۈچۈن بىز ياخشى كۆرەيلى. ئىنسانلارنى ياخشى كۆرىدىغان بولساق، ئاللا ئۈچۈن ياخشى كۆرەيلى. ئاللا، ئىنسانلار بەزى خاتالىقنى، بەزى دۈشمەنلىرى، بەزى ئىنسانلارغا زۇلۇم قىلغان، بەزى ئىنسانلارنى قەتل قىلغان، ئۆلتۈرگەن دىن دۈشمەنلىرىنى ئاللا ئۈچۈن بىز ئاللانىڭ بەندىلىرىگە زۇلۇم قىلغانلىقى ئۈچۈن بىز دۈشمەن تۇتايلى. بىز داۋاملىق ياخشىلىقنى داۋاملىق قىلىپ تۇرايلى. بىچارىلارنىڭكى، بىر يامان كۈندە قالغانلارنىڭكى دەردىگە، ئەلۋەتتە، دەردىگە يېتەيلى. بۇنىڭكى قۇرۇق قول قايتۇرمايلى. مەزلۇملارغا ياردەم بېرىش، زالىمنىڭ تېگىدە قاپ قالغان، مەزلۇم قىلىنغان، زۇلۇم قىلىنغان ئىنسانلار بولاپ قاپ قالسا، ئۇنىڭ يېنىدا، ئۇنىڭغا بىز ياردەم قىلايلى. بىز داۋاملىق قەرزدار ئىنسانلار بولاپ قاپ قالسا، بىزدىن قەرز ئالغان ئىنسانلار بولاپ قاپ قالسا، بۇنىڭغا سىقىشتۇرۇپ، پۇلنى بەر، بەرمەمسە دەيدىغان قاتتىق قوللۇق قىلمايلى. بۇنىڭغا ئەڭ كۆزىمىزنىڭكى، قۇدرىتىمىزنىڭ يېتىشىچە بۇنىڭغا سەزدۈرمەستىن، پۇل بەرگەنلىكىمىزنى ۋە ياكى بىر نېمە قىلغانلىقىمىزنى ھېچ بىلدۈرمەس، ئىمكان قەدەر بۇنى ئۇزاققا سوزايلى. ئامال بولماي قاپ قالسا، ئۇنى چىرايلىق يول بىلەن شۇ قېرىندىشىمىزنىڭكى، قەرزدار قېرىندىشىمىزنىڭكى ھېلىقى ھېسداشلىقىمىزنى بىلدۈرگەن ئاساستا ئۇنى چىرايلىق ھەل قىلايلى. ئۇنداق سىقىشتۇرمايلى. ئۇندىن كېيىن پۈتۈن مۇسۇلمانلارغا داۋاملىق قانداق قىلايلى، نەسىھەت قىلايلى، ئەتراپىمىزدىكى ئىنسانلار خاتالىققا يول مېڭىپ قالغان بولسا، بۇنى چىرايلىق قانداق قىلىلى، بۇنى يارىلاندۇرايلى. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر. لا ئىلاھە ئىللاللاھۇ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر ۋە لىللاھىل ھەمد. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، تۆۋەندە بەزەن ھەدىسلەر بار. مۇھىم بولغان نۇقتىلاردا بەزى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدىن بىر قانچىنى دېيىش بىلەن بىرىنچى خۇتبىمىز ئاخىرلىشىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدىكى، لا يەدخۇلۇل جەننەتە قاتىئ دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، جەننەتنىڭ يۈزىنى، مۇشۇ سىلە رەھمىنى كەسكەن ئادەم جەننەتنىڭ يۈزىنى كۆرمەيدۇ دەيدۇ. قاتىئتىن سىلە رەھمى دېيىشىمىز مۇمكىن. بىر ئەتراپتىكى ئۇرۇشۇپ قالغان، تالىشىپ قالغان ياكى ماندا مۇسۇلمان، ئەمدى ئۇلىقى ئارىمىزدا بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنى تامامەن كېسىپ ئالغان، بۇ مۇسۇلمان بىلەن مۇسۇلماننىڭ ئارىسىدا داۋاملىق باغ قېلىپ قېلىشى كېرەك. ھەم ئاشۇنى باغنى كەسكەن ئادەم ئەمدى جەننەتكە كىرمەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. بۇ يامان دىققەت قىلىدىغان مەسىلە. بۇنىڭغا دىققەت قىلايلى. بىرىنچى دىققەت قىلىدىغان نەرسىمىز، بىز ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ئارىسىنى كەستۇقمۇ ياكى دوستلىرىمىزنىڭ ئارىسىنى كەستۇقمۇ، مەلۇم سەۋەب بىلەن ئالاقىنى ئۈزدۇقمۇ؟ مۇشۇنىڭغا دىققەت قىلايلى. ئۈزگەن بولساق، ھەمەن بۈگۈندىن تارتىپ بۇنى ئۇلايلى. بۇ بىرىنچى مەسىلە. ئىككىنچىدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، ئەل كەبائىرۇ ئەل ئىشراكۇ بىللاھ ۋە ئۇقۇقۇل ۋالىدەين ۋە قەتلۇن نەفس ۋەل يەمىنۇل غەمۇس. راۋاھۇل بۇخارى. بۇ گۇناھى كەبىرىنىڭ ئىچىدىن ساناپ كېلىپ، مۇشۇ ئاتا-ئانىنى قاقشىتىش. ئاتا-ئانىنى قاقشاتقانلار ناھايىتى ئېغىر جىنايەتكار بولىدۇ. بىز ئاتا-ئانىمىزنى قاقشاتقان بولساق، ئاتا-ئانىمىزنى ئەمدى گېپىگە چىمىگەن بولساق، بىز ھايات بولسا دەرھال ئۇنىڭدىن ئەپۇ سوراپ، ئۇنى بىز ئۆزىمىزگە دۇئا قىلدۇرۇۋالايلى، ئۇنىڭ ياخشى خىزمىتىنى قىلايلى. ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭ ھەققىدە كۈن سادىقات قىلايلى، دۇئا قىلايلى. ھەتتاكى ئاشۇنداق بۈگۈنكى كۈندە، مەسىلەن، دۇئا قىلىپ، ھەتتا ۋاپات بولۇپ كەتكەن بولسا، بىزنىڭ دۇئالىرىمىز، قىلغان خەير-ساخاۋەتلىرىمىز ئاتا-ئانىمىزغا بېرىپ تۇرىدۇ، ئاتا-ئانىمىز ۋاقتىدا رازى بولىدۇ بىزدىن. رازى قىلدۇرۇۋالايلى. بۇنى دېمەكچى. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدىكەن، مەن يەزمەن لى ما بەينە لىھيەتەيھى ۋە ما بەينە رىجلەيھى ئەزمەن لەھۇل جەننە. راۋاھۇل بۇخارى. قېرىنداشلار، بۇ مۇھىم مەسىلە، ما ھەدىس. بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن، شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار بولۇش سۈپىتىمىز بىلەن قانداق بولۇۋاتىدۇ دېسەك، بىز ھازىر جىق جىنايەتلەرنى ئىشلەۋاتىمىز. بۇنىڭغا دىققەت قىلايلى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ بۇ يەردە؟ قانداق بىر ئادەم مەن ئۈچۈن مۇشۇ ئىككى، يەنى ئاغزىنى دېمەكچى، ئاغزىغا ئىگە چىقسا، ئاغزىدىن ئېگىز-پەس گەپلەرنى چىقارمىسا، يەنە ئۆزىنىڭكى ئەۋرىتىنى ساقلىسا، يەنى ھارام زىنا قىلمىسا، مەن بۇ ئادەمگە جەننەتكە زامىن بولىمەن، جەننەتكە گارانتىيە بېرىمەن، دېدى. خوش، بىرىنچىسى نېمە دېسە، مۇشۇ ئاغزىمىزنى يۇمايلى. ھازىر ئېگىز-پەس، پىتنە، ئىغۋا، تىللايدىغان تور دۇنياسىدا بولسۇن، مەيلى نېمە بولسا بولسۇن، بىرسى-بىرسى بىلەن چۈشتۇق ئەمدى ھازىر. ئۇنداق قىلمايلى. ئاغزىمىزدىن چىققان گەپلەرنىڭ ھەممىسى، بەزەنلەر بەزەنلەرنى خائىن دەۋاتقان، بەزەنلەر بىر نېمە دەۋاتقان، بەزەنلەر بىر نېمە دەۋاتقان. ولا تقف ما ليس لك به علم. سەن بىلمىگەن نەرسىدە توختالما، دەپ ئاللا تائالا قۇرئان كەرىمدە دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا ئاغزىمىزغا ناھايىتى ئىگە چىقايلى. قىلغان گەپلىرىمىز، بۇ بىزنىڭ جەننەتكە كىرەلمەيدىغان بىر توسالغۇ بولۇپ قالمىسۇن. ئۇندىن كېيىن مۇشۇ ئەۋرىتىمىزنى ھارامدىن ساقلايلىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە قانداق جەننەتكە مەن زامىن، جەننەت مەن گارانتىيە بېرىمەن دەپ شۇنداق دېدى. يەنە بىر ھەدىستە، تۆۋەندە يەنە بىر ماۋزۇدا، سەن سېنىڭ قېرىندىشىڭغا دەشنەم قىلما، دەشنەم ئاشكارا قىلمىغىن. ساڭا ئاللا رەھىم قىلسۇن. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالساڭ، سېنى ئاشۇ سەن يامان كۆرگەن ئىش بىلەن ئاللا سىناپ قويىدۇ دەيدۇ. بۇنى نېمە دېگەنلىك بۇ؟ بىر ئادەمدە خاتا ئىشنى كۆردۇق. خاتا ئىشنى كۆرگەندىن، ھەي، سەن يا، سەن ئادەم بولامسەن، سەندەك ئادەم بولغۇچە، قويە، بۇ ئادەم دېگەننى كېرەك كەلمەيدىغان ئادەم، يا تېگەشكەن ئادەم، يا بولمايدىغان ئادەم، قويە، كوپ دېگەن گەپلەر ئىللا قىلمايدۇ. ئاشۇ بىز يامان كۆرگەن ئىشنى قانداق قىلدى ئاللا تائالا ھەدىستە ئۆزى دەيدۇكى، بىزنى سىناپ قويدى. بىز ئاشۇ ئىشنى بىز قىلىدىغان بولاپ قالىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلدى؟ بايدىن خەيرلىسى، ئاللا ئاسانلىق بەرسۇن. ئەستايىدىللىق بىلەن بېرىپ، چىرايلىق ئولتۇرۇپ، مانا مۇنداق بولۇۋاتىدۇ، بۇ قانداق قىلىش كېرەك؟ نەسىھەت قىلساق، ئەلۋەتتە نەسىھەت قىلىش كېرەك، ئەمما نېمە بىلەن قىلمايلى. بىز ئۆزىمىزنىڭ ئاچچىقىمىزنى چىقىرىپ، ئىنسانلارنىڭ ئالدىدا ياكى ئىنسانغا ئازار بېرىدىغان ئىشنى قىلمايلى. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على خير خلق الله محمد بن عبد الله وعلى آله وصحابته ومن والاه وبعد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، تۆۋەندە بىر قانچە ھەدىسلەر بار. بۇنى يەنە بۇ ئىككىنچى خۇتبىمىزدا بۇنى مۇزاكىرە قىلىپ، خۇتبىمىز ئاخىرلىشىدۇ. ئەبى ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېسە، سەھىھ ھەدىستە. نېمە دەيدۇ؟ قانداق بىر ئادەم رامىزاننىڭ روزىسىنى تۇتقان بولسا، ئۇندىن كېيىن ھازىر ئەمدى شەۋۋالنىڭ بىرىنچىسى كۈنى بۈگۈن باشلىدۇق. يەنە 30 كۈن ئىچىدە يا 29 كۈن ئىچىدە ئالتە كۈن روزىنى ئەگەشتۈرۈپ تۇتقان بولسا، بۇ ئادەم ھاياتىدا روزا تۇتقاننىڭ ساۋابى بولىدۇ دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ ئالتە كۈن روزىنى ئۇنتۇپ قالمايلى. رامىزاننىڭ روزىسىنى تۇتتۇق، ئەلھەمدۇلىللا. يەنە مۇشۇ ھاياتىمىز رامىزان تۇتۇپ ئۆتكەنلەرنىڭكى ساۋابىنى ئاللا تائالا بېرىدىغان بولغانلىقى ئۈچۈن بۇ پۇرسەتنى بىز قاچۇرمايلى. ئەمدى قېرىنداشلار، بىز بىر ئاي رامىزاننى ئوبدان تۇتۇپ، مانا تۈنۈگۈن قوشلاپ قويدۇق. كۈندۈزى روزا تۇتۇپ، كېچىسى قۇرئانلارنى ئوقۇپ، ئۇندىن كېيىن تاراۋىھلارنى ئوقۇپ، قۇرئان تىلاۋەت قىلىپ، كۆپ زىكىر دۇئالارنى قىلدۇق، نۇرغۇن خەير ئېھسانلارنى قىلدۇق. ئاللا تائالاغا نۇرغۇن ئىبادەتلەرنى قىلىپ، ئاللا تائالانىڭ ساۋابىنى، ئاللادىن ساۋاب ئۈمىد قىلىپ، ئاللانىڭ ئازابىدىن قورقۇپ، مۇشۇنداق قولىمىزدىن كەلگەن ئىشلارنى قىلغان بولدۇق. بەدەنلىرىمىزنى ھارغۇزدۇق. ئاللادىن ھەقىقىي تولۇق قورقتۇق. مانا، كۆزلىرىمىزدىن ياش تۆكۈلدى. بۇ ئاللا تائالادىن بۇ پۇرسەتنى ياخشى ئۆتكۈزگەن بولدۇق. ئاللانىڭ رەھمىتىنى، مەغپىرىتىنى، دەۋزەختىن ئازاد بولىدىغان كۈنلەرنى مانا بۈگۈن ئۇزىتىپ قويدۇق. مانا پۈتۈن ئىنسانلار شۇنداق بىز ھېلىقى ئەمدى ئىنسانلار بىلەن قايتا يەنە بىر ئۇچرىشىش ياكى نورمال ھاياتىمىزغا قايتىش ئەھۋالدا تۇرۇۋاتىمىز. بۇ كۈنلەردە بىز بۇ قىلغان ئىشلىرىمىزنى بۇزۇپ قويمايلى. بىز شۇنى يەنە بىز داۋاملاشتۇرۇپ، شۇ پەدىدە، ئاللا تائالا شۇ رامىزانغا ئۇلاشتۇرغان قەدەر بىز يەنە تۆۋىلىرىمىزدە تۇرايلى، ئىستىغپارلىرىمىزنى ئېيتىپ تۇرايلى. بىز يەنە شۇ رامىزان تۈگىگەن بىلەن ئۇنتاڭ بىز تۈگەپ كەتمىدۇق. بىز يەنە ئاللانىڭ قۇلچىلىقى، ئاللانىڭ يەنە بىز بەندىسى. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا قاتتىق ئوبدان دىققەت قىلايلى. بىز نېمىنى قىلمايلى. بىز يەنە بۇ ئەمدى رامىزان تۈگىدى. بىز ئەمدى نورمال بۇ ئىبادەتلەرنى خوشلاشتۇق. رامىزان بىلەن خوشلىشىپ، ئىبادەتلەر بىلەنمۇ خوشلىشىپ كەتتۇق دېگەن مۇنداق نېمىدە بولمايلى. بىز يەنە داۋاملىق ھاياتتا بىز يەنە شۇ ياخشىلىق قىلىش، ئاللانى رازى قىلىش، مۇشۇنداق ئىشلارنى بىز داۋاملاشتۇرايلى. مەن ئەمدى ھازىر ئاخىرىدا بىر دۇئا قىلماقچى. دۇئا قىلغاندىن كېيىن ھەممەيلەن قېرىنداشلار، مەيلى فېيسبۇكتىكى تەقىب قىلىۋاتقان قېرىنداشلار بولسۇن، مەيلى زۇم پروگراممىسىدا كۆرۈۋاتقان قېرىنداشلار بولسۇن، بىز دىققەت بىلەن ئامىن دەڭلار. ئاللا تائالا بۇ ئۇلۇغ كۈنلەردە بىزنىڭ بۇ دۇئالىرىمىزنى ئاللا قوبۇل قىلىپ، بىزگە بىر چىقىش يولى ئاتا قىلىپ قېلىشىنى ئاللادىن زور ئۈمىد بىلەن بۇ يەرلەردە تۇرۇپتىمىز. يا ئاللا، بىزنىڭ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلسا، يا ئاللا. بىزنىڭ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلسا، يا ئاللا. بىزنىڭ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلسا، يا ئاللا. يا ئاللا، بىزنىڭ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلىش بىلەن تەڭ ئاتا-ئانىلىرىمىزنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ، ئەجدادلىرىمىزنىڭ، پۈتۈن ئەسلى-نەسلىمىزنىڭ، پۈتۈن خەلقىمىزنىڭ، شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن خەلقىمىزنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسا، يا ئاللا. ئامىن. كەچۈرۈۋەتسە، يا ئاللا. ئامىن. بىزنى ئېزىز قىلسا، يا ئاللا. ئامىن. ئۆزلىرى ئېزىز قىلغانتىلە، يا ئاللا. ئامىن. بىزنى ئېزىز قىلسا، يا ئاللا. ئۆزلىرى يەنە شۇ قادىر، يا ئاللا. ئامىن. كۈچلىرى يېتىدۇ، شۇنىڭغا ئەلۋەتتە ئىمانىمىز بار. ئۇنىڭ ئۈچۈن ئۆزلىرى «ئۇدئۇنى ئەستەجىب لەكۇم» دېگەنلىكى ئۈچۈن بىز قولىمىزنى كۆتەردۇق. ئۆزلىرى بىزگە رەھىم قىلسا، يا ئاللا. ئامىن. بىزنىڭ گۇناھلىرىمىزنى كەچۈرۈۋېتىپ، بىزگە ھۆرلۈك، بىزگە ئىنساندەك ياشايدىغان، ئىنساندەك ياشايدىغان شەرىپىمىز بىلەن ياشىغىلى بىر مۇيەسسەر قىلسا، يا ئاللا. ئامىن. بىزگە بىر كۈچ، قۇۋۋەت ئاتا قىلسا، يا ئاللا. ئامىن. يا ئاللا، بىز بۇ دۇئانى قىلىش ئۈچۈنمۇ بىز يۈزىمىز قالمىدى، يا ئاللا. بۇ دۇئانى قىلىپ ئۆزلىرىگە قولىمىزنى كۆتەرگۈدەك يۈزىمىز قالمىدى. ئەمما ئۆزلىرى بىزنى يارىتىپتىكەنلا، سىلىدىن يېقىن بىر كىشى يوق. بىزگە، بىز ئۆزلىرىدىن باشقا كىمگە قولىمىزنى كۆتۈرەلمەيمىز، ئى ئاللا. ئۆزلىرىگە يەنە ئۆزىمىزنىڭ رەببىمىز بولغانلىقلىرى ئۈچۈن بىز قولىمىزنى كۆتۈرۈۋاتىمىز. بىزگە ئاللا ئۆزلىرى رەھىم قىلسا، ئى ئاللا. ئامىن. ئى ئاللا، مۇسۇلمانلارنى ئۈستۈن قىلسا، ئى ئاللا. ئامىن. مۇسۇلمانلارغا كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسا، ئى ئاللا. ئامىن. مۇسۇلمانلارنى بىرلەشتۈرسە، ئى ئاللا. ئامىن. مۇسۇلمانلارنىڭ دىللىرىنى بىرلەشتۈرسە، ئى ئاللا. مۇسۇلمانلارنىڭكى قانلىرىنى توختاتسا، ئى ئاللا. ئامىن. جۈملىدىن شەرقىي تۈركىستاندا تۆكۈلۈۋاتقان قاننى توختىتىپ بەرسە، ئى ئاللا. ئامىن. ئى ئاللا، شۇ زۇلۇم كامپلاردىكى، شۇ ئۆيلەردىكى، شۇ زۇلۇمغا ئۇچراۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار، قېرىنداشلىرىمىزنى، ئۇيغۇر مۇسۇلمانلارنى، ئۇيغۇرلارنى ئۆزلىرى ساقلاپ بەرسە، ئى ئاللا. شۇ بالانى كۆتۈرۈپ بەرسە، ئى ئاللا. ئامىن. ئى ئاللا، بىزنىڭكى رامىزانلىرىمىزنى ئۆزلىرى قوبۇل قىلىپ بەرسە، ئى ئاللا. ئامىن. نامازلىرىنى قوبۇل قىلسا، ئى ئاللا. ئى ئاللا، بىزنىڭ پۈتۈن قىلغان ئەمەللىرىمىزنى ئۆزلىرى قوبۇل قىلسا، ئى ئاللا. ئامىن. ئى ئاللا، بىزنى ئۆزلىرىنىڭكى ئىبادەتلىرىدە ياشىغىلى نېسىپ قىلسا، ئى ئاللا. ئامىن. بىزدىن پۈتۈن زەرەرلەرنى دەپئ قىلسا، ئى ئاللا. ئى ئاللا، يامانلىقنىڭ ھەممىنى مۇسۇلمانلاردىن ئۇزاق قىلسا، ئى ئاللا. ئامىن. پىتنىخوارلارنىڭ ھىيلە-مىكرىسىنى بىزدىن ئۇزاق قىلسا، ئى ئاللا. ئامىن. كېچە-كۈندۈز بىزنى ئۆزلىرىنىڭ رەھمەتلىرى بىلەن ياشىغىلى نېسىپ قىلسا، ئى ئاللا. ئامىن. ئى ئاللا، بىزنىڭ رامىزاندا قىلىۋاتقان، قىلغان پۈتۈن ئەمەللىرىمىزنى ئۆزلىرى قوبۇل قىلسا، قىلىپ بەرسە، ئى ئاللا. ئامىن. بىزگە رامىزانلارنى، يىللارچە رامىزانلارنى بىزگە نېسىپ قىلسا، ئى ئاللا. ئامىن. رامىزانلارنى تۇتۇپ، رامىزانلاردا قىيامدا تۇرۇپ، ئۆزلىرىدىن ساۋاب ئۈمىد قىلىپ، ھەقىقىي ئۆزلىرىنىڭ رەھمەتلىرىگە نائىل بولغان مۇشۇنداق مۇسۇلمانلاردىن قىلسا، ئى ئاللا. ئامىن. ئى ئاللا، شۇنىڭ قېتىدا بىزنىمۇ سالىھ بەندىلەرنىڭ قېتىدا بىزنى ياشىغىلى نېسىپ قىلسا، ئى ئاللا. ئامىن. مەيلى بۇ دۇنيادا بولسۇن، مەيلى قىيامەت كۈنى بولسۇن، بىزنى ياخشى مۇسۇلمانلارنىڭ قېتىدا قىلسا، ئى ئاللا. ئامىن. ئى ئاللا، بىزنى ھازىرقى پىتنىدىن، ھازىرقى بولاۋاتقان پىتنىدىن سالامەت قىلسىلى ئاللا. يا ئاللا، جۈملىدىن ئۇيغۇر مۇسۇلمانلىرىمىزنىڭكى، مۇشۇ شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلارنىڭكى ئارىسىدىكى مۇشۇ پىتنىنى يوقىتىۋەتسىلى ئاللا. بىرسى-بىرسىنى تىللايدىغان، بىرسى-بىرسىگە ئىشەنمەيدىغان، بىرسى-بىرسىنى ئاغزىغا كەلگەن جۆيلۈپ تىللايدىغان ماندا ئادەملەردىن قىلمىسىلى ئاللا. يا ئاللا، بۇ قېرىنداشلىرىمىزغا ھىدايەت قىلسىلى ئاللا. بۇلار ئويلاپ سۆزلەيدىغان بولسۇن يا ئاللا. مەنپەئەتلىك بولىدىغان گەپلەرنى قىلىدىغان بولسۇن يا ئاللا. يا ئاللا، ئۆزلىرىنىڭ پەيغەمبىرى شۇنداق دېگەن، بىز مۇسۇلمانلىقنى داۋا قىلىۋاتىمىز. مەن قانداق بىر ئادەم، من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق بۇيرۇق قىلغان، بىز پەيغەمبەرنىڭ ئۈممىتىمىز. قانداق بىر ئادەم ئاللاغا، ئاللانىڭ قىيامەت كۈنىسىگە ئىمان كەلتۈرىدىكەن، ياخشىلىق بولسا سۆزلىسۇن، ئەگەر ئۇنى تاپالمىسا جىم تۇرسۇن دېگەن بۇ بۇيرۇقنى ئالغان ئۈممەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىزگە مۇشۇنداق بىر خىسلەت ئاتا قىلسىلا يا ئاللا. پۈتۈن ئۈممەت، جۈملىدىن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭكى ياخشىلىقنى سۆزلەيدىغان، ياخشىلىقنى تاپالسا سۆزلەيدىغان، ئەمما غەيۋەت، شىكايەت، ئىنسانلارغا تاپا-تەنە، دۇمبا دېگەندەك مۇشۇنداق ئېغىر گەپلەرنى ئۇتان نومۇس قىلماستىن، فېيسبۇكقا چىقىۋېلىپ، تىۋىتتېرغا چىقىۋېلىپ، ئىنسانلارنى تىللايدىغان مۇشۇنداق ئىشلاردىن ئۇزاق قىلسىلا يا ئاللا. بىزگە ئىنساپ بەرسىلا يا ئاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين. والحمد لله رب العالمين. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. ھەممەيلەننىڭ ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. السلام عليكم ورحمة الله وبركاته. 10-ئاتاما.